ألف لام را تلك آيات الكتاب المبين لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت رأيت أحد عشر كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين صدق الله العلي العظيم نعت شریف پڑھنے خاطر دعوت دیون منشی شبیر صاحب السلام علیکم ورحمۃ اللہ یا رسول وند ہے قبیل کرونی امتی عاشق لول چون یا رسول وند ہے قبیل کرونی امتی عاشق لول چون تا یاسین خدام چونی در دل آ
عاشقاس لول چون آ یا رسول وند ہے قبیل کرونوی امتی عاشق لول چون آ یا رسول ہاشمی سری پری نش دو جان من جان من با جملہ ور زندان من دو اشوائے سری سوئے مجلس سری پریو شوق سان انشاء اللہ دوز آج شوائے نور باگے تو منور یا رسول دوز دیدے من سینے من قلب من مندے کم دادم از لطف آزادم بگل دو خواجے مر سید مر شاہ مر سلطان مر دو خواجے حضرت یا کو میں گوئن انویدائے دیا رسول دیدے من یوسف من مصر من کنان من دیدے خاکی رائے رہ روانے رائے شکت یا رسول سرمے من دیدے من چشمی من چشمان من سرمے من دیدے چشمی من چشی مانی من سجدہ پاکن کی باشا در قیامت یا رسول دب راہی پاکن کی باشا در قیامت یا
su rahate man rahmate man abri man nahi san dabar ya rasul e abdai babu salam e rauza sari mani ya rasul e abdai babu salam تقبل منا انك انت السميع البصير. حضرت مفتي سعود تشریف حسن متن تہند بیان ام بروٹن شاسیتن حافظ تنویر صاحب یم پرن دارالعلوم دیوبند اختران کیاز کی دارالعلوم دیوبند شاسی سٹھا منت یم دارالعلوم دیوبندن اسی یچ جید علماء کرام دیت اور باصلاحیت علماء کرام دیت تقوا تو پرہیزگار علماء کرام دیت یم تہ بروٹ کن وقتاً فوقتاً یوان چھ اور اللہ تعالیٰ سن کلام تو بی تسندس رسول صلی اللہ تعالیٰ علیہ وسلم ہند احادیث مبارکن ہند تشریح کران اور لہذا کرت امہ دارالعلوم سٹھا منت اس سارنی پہ اور اللہ تعالیٰ تھین یم علماء کرام ہند اس سائی پوشنائن بی دین اس یہ قدر کرن توفیق تو انشاء اللہ الرحمٰن یژھن مجلسن مز آسو بار بار یوان یم پن دارالعلوم دیوبند تران